تیکوں میکوں خیال ہوندے، قسم رب دی، جیڑھے گناہ وی کریندے ہن تے روزے وی رکھیندے ہن، جݙاں پکی توبہ گناہ کنوں کریندے ہن، جݙاں پہلا روزہ نبھا کھڑدے ہن، عرشیں والے رب جنت دے در لہا کھڑدے ہن۔ حضرت جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرمیندن، ہک عورت نیکوکار ہئی، رب رسول نال کریندی پیار ہئی، پر اوندا جیڑھا گھر والا ہا، او چور تے بدکار ہئی۔ بھاویں کجھ ݙیندا ہا نہ ݙیندا ہا، بی بی the دل تہجد نہ کھنیندا ہا۔ فرمائنے جݙاں جوان دا سن ڈھلیا تے ہوش واپس ولیا، ہک ݙیہاڑے گھر والی دے رلے آ ٻیٹھے، آہدے بختیں والی، میں تیݙے نال ڈھیر کیتی اے، تیں صبر نال نیتی اے، ہݨ منگ توں تے ݙیواں میں، حکم تیݙا تے نوکری میݙی۔ مسلمانو، جیڑھے کم وچ بیبیاں ہوون نا سئیں، ولا خیال جو اوہے ہوندن، کم ہی اوہے ݙسین۔ پاک بی بی آہدی سئیاں، جے میݙا حق رسیندیں، میں تیکوں پاݨی دا لوٹا بھر ݙیندی آں، وضو چا کر، ݙو رکعت نماز نفل چا پڑھ، تیݙا رب دے اڳوں سر جھکاوݨ ہوسے، میݙے سارے ترکے دا میں کنے آوݨ ہوسے۔ لیکن جیڑھا نماز روزے دا پابند ہووے، اوندا تاں دل ٹھرسے، تے جیڑھا کݙہیں نہ پڑھے، اونکوں کاوڑ لڳسی۔ اوں آکھیا ڑی میں تیݙے نال ٹھیک تھی ڳیاں تے آپے تھیاں، توں اڄاں نماز روزے آلے اے مرݨے اونویں رکھی ٻیٹھیں، ول ہݨ توں توں تے میں میں، میں ویندا پیاں، ولا نہ ولساں۔ فرمائنے جݙاں کوڑیج تے مکلایا، جلال الدین فرمیندن بی بی سر سجدے وچ چا جھکایا۔ تے جیڑھا رب دی منے نا سئیں، اللہ سئیں ہنیں دی منے۔ رو تے آہدی ربا، میں اوندے اتے حاکم نہ ہم، میں اوندے اتے افسر نہ ہم، او ڄاݨے ہا تے توں ڄاݨے ہا، پر ربا ہݨ منت لا چا، جیڑھا رس ڳئے ہک واری واپس ولا چا۔ جلال الدین فرمیندن، رب جو بی بی the دعا قبول فرمائی اے، او چوریں دے ستے ہوئے کوں مٹھے محمد زیارت ونڄ کرائی۔ جݙاں جاڳ تھئی اے، ہݨ تاں کوکاں نی مکدیاں، سارے چور اٹھی ٻیٹھن۔ وے توں تاں وݙے وݙے تھاݨے تے نوی رنا، اڄ کیوں ٻیٹھا روندیں؟ آہدے یار وفادار محمد میکوں زیارت کرا ڳئے، مٹھا محمد میں اڄڑیے کوں وسا ڳئے۔ او کھلݨ پئے ڳن، وے کوئی تہجد پڑھ ستا ہاویں، گھریں چوریاں تے حضور ٹر آون۔ نہ اڄ منوں نہ کل منوں، رو تے آہدے یار منو تے بھاویں نہ منو، جݙاں مٹھے محمد دا چہرہ ݙکھیج ڳئے، ہر گناہ کنوں میݙا دل بسیج ڳئے۔ مسلمانو، انہیں آکھے یار ترائے چوریاں کرائے نی، ݙو چوریاں رہندیاں پن، کراویں تاں تیکوں ونڈ ݙیسوں، نہ تاں اے ٻیاں وی کائنا ݙیسوں۔ آہدے اے ٻیاں گھنݨ دا کائنمی، اوݙے ونڄݨ دا کائنمی۔ جݙاں روندا ہویا گھر ݙے ٹریے، ایݙوں ماہ رمضان دا چندر ݙسݨ آلا ہا، سارے لوگ جمع تھی ماہ رمضان دا چندر پئے ݙیہدن۔ اے جو ݙٹھے مخلوق دا ہجوم، آہدے یار اتنی مخلوق جمع نی تھیندی، یا تاں کوئی تھاݨے دار ہوسے یا کوئی کپتان ہوسے۔ میں تاں کنہیں دیاں چوریاں پچئی وداں، کنہیں دیاں مݙیاں ڈڈھ اچ پئی وداں، متاں پکڑیج پوواں۔ لک تے ہک ٻڈھڑے کنوں پچھدے، وے چاچا کیوں کٹھے وے؟ کیا کوئی تھاݨے دار اے یا کوئی کپتان اے؟ آکھے نے وے نامرادا، تیکوں فکر اے کپتان دا، اتھاں ہر کوئی منتظر اے ماہ رمضان دا۔ ول دھاڑ نکل ڳئی اس، آہدے ربا میݙا کپتان تے تاں دیداں پیاں، ماہ رمضان تے کیوں نہ پیاں؟ جݙاں روندا ہویا گھر ڳئے، گھر والی نیک جو ہئی، کاوڑی کائنی، جݙاں ہنجوں ݙٹھے نس ڳل لڳ ڳئی اے۔ آہدے خیر ہووی میݙا سر دا وارثا، آہدے بختیں والی، ٻیاں ڳالھیں بعد اچ کریسوں، پاݨی گھن آویں ہا، میکوں وضو تے نماز دا طریقہ سکھاویں ہا۔ مسلمانو، جݙاں نصیب چنڳے ہوون، گھر والی کنوں سکھݨ عیب کائنی۔ جݙاں نصیب مریج ونڄن، ول پیر کنوں پچھݨ عیب نظردے۔ فرمائنے جݙاں بی بی وضو کرویندی اے، عشاء تے تراویحاں سکھیندی اے، وݙے ویلے کوں اٹھیا ٻیٹھے، او کیوں اٹھیا ٻیٹھیں؟ آہدے میں وی روزہ رکھیساں۔ اوئے مسلمانو، یا تاں روزے والے تے طنز کریندا ہا، مسجد دا ناں وی نہ چیندا ہا، اڄ اٹھی تے روزے دا ارادہ ٻیٹھا کریندا ہا۔ جݙاں روزہ رکھیس، کݙہیں نہ روزے رکھݨ والا، کݙہیں نہ ہیلک روزے دا۔ فرمائنے سامان گھن تے جݙاں ݙوپہر ڈھلین تے جوان ہوݨی ولین، بی بی خشکی ݙٹھی اے، آہدی اے بختیں والا، ڳالھ سݨ، اللہ ڈھڳ ݙتے، آکھیں تاں کفارہ بھریندیاں، تیݙا روزہ تڑویندیاں، تیکوں ٹھڈے پاݨی پلیندیاں۔ رو تے آہدے بختیں والی، ہݨ میں چنج تاں گھلیساں، روزہ میں کائنا تڑیساں۔ بی بی آہدی اے بختیں والا، جے اتنی دل ٻدھی ٻیٹھیں، آکھیں تاں ایجھی اٹکل کراں، تیݙا روزہ وی رہ ونڄے تے تریہہ وی لہہ ونڄے۔ آہدے جے ایجھی اٹکل امدی تاں مہربانی کر۔ اوئے مسلمانو، جݙاں ݙکھ چھوٹا ہووے، وݙے ݙکھ والیں کوں ݙکھیندے، درد چھوٹا ملے، وݙے درد والیں کوں ݙکھیندے۔ بی بی آہدی اے بختیں والا، توں تاں سویرے وی کھاݨے کھادے نی، شام کوں وی شربتاں پیسیں، پر اکھ ݙو تے یاد تاں کر، او جݙاں پاݨی منگن صغیر لڳا، الحمد پڑھݨ شبیر لڳا، حلقوم اصغر آ تیر لڳا، معصوم کوں آیا بسم اللہ۔ او توں تاں ہݨ وی کھاݨے کھادے نی، یاد تاں کر کربل دے والی کوں۔ او میݙا امام حسین دھپ تے ریت تے قدم رکھیندا ہا، نہ رب سویرے کھویندا ہا، نہ شام کوں پاݨی پلیندا ہا۔ ایہو علی اصغر معصوم پینگھے وچوں خشک زبان ݙکھیندا ہا۔ بی بی زینب آہدی اے ویرا، چا ونڄ کوں، بھاویں جے جیݙے دشمن ہن، ہن تاں نانے دا کلمہ پڑھݨ آلے۔ انہیں کوں آکھ وے دشمنو، تہاݙا جھیڑا میݙے نال اے، اے نہ جنگ تے آوݨ جوڳا، نہ تلوار چلاوݨ جوڳا۔ وے ہک گھٹ معصوم کوں پلا چھوڑو، نانے محمد آلا کوثر میݙے ذمے لا چھوڑو۔ اولاد آلے، جیڑھے ویلے حضرت حسین 6 مہینے دے علی اصغر کوں پیش فرمایا، ہک ظالم دور کنوں جو تیر چلایا، وے منہ والا کھیر ہی لڑھدا۔ میݙے حسین کریم سینے نال لایا، اسمان دے رخ فرمایا، آہدے میݙا ربا، اے تاں میݙا ہک علی اصغر اے، جے ہزار ہووے ہا، حسین ول وی ݙیوݨ کیتے تیار ہووے ہا۔ مسلمانو، جݙاں حضرت حسین خیمے دے نیڑے ڳن، بی بی آہدی اولاد آلے جو ہوسن، کہیں کوں ترس آیا ہوسے، کہیں میݙے ٻچے کوں کھیر پلایا ہوسے، خبر نہ جو ظالمیں تیر چلایا ہوسے۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے حضرت حسین چا ڳن۔ فرمائنے، زینب، اے میݙا پتر ای، رڄ ڳئے ہن، ہݨ پاݨی وی کائنا منگسے، ہݨ خشکی آلی زبان ہی کائنا ݙکھیسے۔ جݙاں بی بی کپڑے کوں ہٹایا تے خون نظر آیا۔ اسمان دے رخ ول آیا۔ آہدی ربا، جݙاں ایہے کوفی ساݙے مدینے وچ امدے ہن، اساں پاݨی دے بدلے کھیر پلیندے ہاسے، تیر تاں کائنا مریندے ہاسے۔ اے کیجھے کلمے پڑھݨ آلے ہن، معصومیں کوں تیر مریندن۔ مسلمانو، جیڑھے ویلے بی بی علی اصغر دی تریہہ یاد ݙیوائی اے، ڈاکو دی روندیں روندیں ݙاڑھی پس ڳئی۔ فرمائے نے مغرب تک تریہہ ختم تھی ڳئی ہے، روندا ریہے، یاد محبوبیں کوں کریندا ریہے۔ ہݨ مغرب ویلے ٻچیں نال ٻیٹھے، گھر والی آہدی اس بختیں والا، اے گھر وی تیݙا اے، در وی تیݙا اے، اتھائیں روزہ ودھاویں ٻچیں نال، ہک ثواب اے، جے محمدیں دے رلے مسجد ونڄ ودھاویں، will double ثواب اے۔ آکھیں تاں پاݨی بݨا ݙیواں، روٹی چا ݙیواں۔ آہدے وݙی بالٹی پاݨی دی بݨاویں، ڈھیر روٹیاں پکاویں، میکوں بکھ کائنی۔ آہدا ہک ہک لقمہ مدنی دے روزے داریں کنوں کھویج ونڄے، میݙا گناہیں والا مکالا دھویج ونڄے۔ مسلمانو، جلال الدین سیوطی فرمیندن، جیڑھے ویلے کھاݨا چا تے ڳئے، پاݨی بݨا تے ڳئے، اڄݨ دروازے دے ٻاہروں ہا، مولوی بڑا کوڑیل ہا، کہیں آکھے سئیں فلانا ڈاکو، اڄ او وی روزہ رکھ تے پیا آندے، لیکن علم تھوڑا ہووے تاں ڳالھ غلط نکلدی ہے۔ آہدے وئی لعنتی کوں ایݙے نہیں آوݨا چاہیدا۔ وے میاں، ایندی نیت خراب ہوسے، اتنی منت لوا ہے، اپݨے جتیاں دی حفاظت آپ کرا ہے۔ ٻڈھڑے ٻیٹھے ہن سیاݨے، آکھے نے مولوی توں جو کوڑیندا پئیں، وے توں اپݨی نبیڑ، تینوں ہور نال کی، توں گٹھڑی سنبھال، تینوں چور نال کی۔ فرمائے نے مولوی کاوڑ اچ، اباہل سبال اچ تکبیر چا اکھویندے، اڄݨ اوکوں لقمہ نی ملیا تے نماز چا شروع کریندے۔ ایہا آواز چور دے کنے پئی اے، دھاڑ نکل ڳئی اے۔ آہدے ربا، اڄاں ٻڈھا کائنی، برائیاں پہلے پیاں تھیندین، سئیں بریاں ݙے ونڄݨ دل نی کریندا، نیک میکوں مسجد آوݨ نی ݙیندا۔ ربا منت لا چا، میکوں اڄ اڄ ہݨے موت ݙیوا چا۔ فرمائے نے مولوی تکبیر اکھوائی اے، اینکوں روزہ ودھاوݨ نصیب نی تھیا۔ اوں نماز چا شروع فرمائی اے، جتیاں کنوں رڑھدا رڑھدا جݙاں گردن سجدے جھکائی اے، روزے دی حالت اچ، نماز دی حالت اچ روح اوندی علین اچ پڄ ڳئی اے۔ جݙاں نماز ختم تھئی اے، آکھے نے مولویا جئی پیا کوڑیندا ہاویں، اے ݙیکھ وے نماز اچ روح پرواز کر ڳئی اے۔ آ یارا کاوڑ بھلا چا، ایندا جنازہ پڑھا چا۔ آہدے میں کوئی کچے فتوے نمھی رکھیندا، اڳیرے لعنتی سݙیم، ہݨ ایندا جنازہ میں نمھی پڑھیندا۔ جلال الدین سیوطی فرمیندن، چند بندیاں اوندی نماز جنازہ ادا فرمائی اے، وݙی ٻسی نماز جنازہ تھئی اے، پر خواب دے وچ مٹھے محمد میکوں زیارت کرائی۔ فرمائے نے جلال الدین، میں آکھیم جی صدقے ونڄاں میݙا ایمان تے دین۔ فرمائے نے اساں تیکوں زیارت کروائی ویندوں، اوندی نماز جنازہ پڑھاوݨ تیݙے ذمے لئی۔ آکھے میں رو تے آکھیم کریما میں کلہا ونڄاں۔ فرمائے نے کلہا کتھے وے؟ میں محمد ہی امدا پیاں، میݙا یار ابوبکر ہی امدا پیاں۔ آکھے میں آکھیم کریما ہووے اے جتنی وݙا مجرم، اے جتنی وݙا گناہگار، توں محمد ہی لنگھ آویں، تیݙے عاشق ہی لنگھ آویں۔ فرمائے نے جلال الدین ہݨ اوکوں گناہگار نہ آکھ۔ او جیڑھے ویلے میݙے عشق وچ، رب دے خوف وچ بندے دی ہنج وہہ ویندی ہے، جتنی وݙی گناہیں والی کندھی ہووے، ساری ڈھہہ ویندی ہے۔ مسلمانو، اگر مدت دا ڈکیت، مدت دا ڈاکو، او چور اگر سچی توبہ چا کرے، ہکے روزے تے اللہ سئیں جنت پڄا ݙیوے، تے جے اگر توں ہمیشہ گناہیں کنوں بچ بچ تے روزے رکھیں، ول تیکوں کتنی انعام ملسے۔ اللہ تہاݙی تے میݙی حاضری قبول مقبول فرماوے۔ وآخر دعوانا أن الحمد للہ۔